السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. ايراني صدر مسعود پزشڪيان اڄ پاڪستان جو دورو ڪندو. پرڏيهي کاتي جي آفيس موجب مسعود پزشڪيان صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف سان ملاقات ڪندو. دوري دوران پاڪستان ۽ ايران وچ ۾ واپار ۽ سرحدي تعاون تي ڳالهه ٻولهه ڪئي ويندي. ايراني اختيارين موجب صدر مسعود پزشڪيان جي دوري جو مقصد پاڪستان جا ٿورا مڃڻ آهي. ايران جي نائب پرڏيهي وزير ڪاظم غريب آبادي چيو آهي ته آمريڪا سان حتمي ڊيل لاء سوئٽزرلينڊ ۾ ٽيڪنيڪل ڳالهيون ختم ٿي ويون آهن، پابنديون ختم ڪرڻ، ايٽمي معاملن، نئين سر تعمير ۽ نگراني لاء چار ورڪنگ گروپس جوڙيا ويا آهن. ايران جي نائب صدر وڌيڪ چيو آهي ته ايندڙ ڳالهيون اعليٰ سطح جي ڪاميٽي جي نگراني هيٺ ٿينديون. جن ۾ ايراني اسپيڪر محمد باقر قاليباف، پرڏيهي وزير عباس عراقچي، آمريڪا جو نائب صدر جي ڊي وينس ۽ پاڪستان جو وزيراعظم شهباز شريف شامل هوندا. ايم ڪيو ايم جو وفد اڄ وزيراعظم سان ملاقات ڪندو، خالد مقبول صديقي جي سربراهي ۾ وفد شهباز شريف سان ملندو، ذريعن موجب ايم ڪيو ايم وزيراعظم کي ٽي نقاطي مطالبا پيش ڪندي.